waxa idin halkeenaya dhamaan bulshooyinka jamhuuriyadda Soomaaliland guul iyo shaqo wacan iyo feejignaan iyo amnigaan ilaalino runtii waxaan aad uga cudur daaranayaa aniga oo ah gudoomiyaha xeerka gobolka 8 bisha waxa gobolka noogu yimi musharxi xisbiga wadane دكتور عبد الرحمن محمد عبد الله عفو يقدميه حسبية مظنه قدميه حرس على حاج حسن وكسوك اتمي مقال عمد حاج مولد السماعي عمد حاج جيسة هل كاسو اينا قلق يبقلين هل كاسو اينا قلق يبقلين قولوا ليه يقولوا لها حسبية سيدي بشا امالتي جمعها اقدومي كحقيقة حسبي قام معارض كه وداني قبل كسراق مداني حسن عامية وغيبة كم دور فديين ككل أحد لي حفيز كيزة أي ورنتي وهم هذا اللي تاجرياش حسبي قام معارض كه وداني يصير يزقوس وبحين مع المهودي أولو لها دنك كلو حقدومي حسن عامية وهم هذا اللي يمرش عم مدعويني حسبي قام معارض كه وداني دكتور عبد الرحمن محمد عبد الله عيرو يقدومي حرس على حاج حسن وقم هذا اللي يصير يبرشد قبل كسراق ولا صغيب قلين maalintood iyo dambeysay ololaha waxa kala bulshada gobolka sanaag u baaqayno diyaar garoobaan codaynta iyo sida ay ugu codayn lahaayeen murashi xamed xuweyne xisbiga mucaaradka wadani abdirahmaan maxamed abdullahi ciro iyo gudoomiyaha xisbigaasi xirsi cali xaaj xasan waxana gudoomiyaha arrimahaas iyo arrimo kale ka hadlayay hadaladiisii u dhignaayeen sida tan bulshooyinka jamhuuriyadda Soomaaliland gaar ahaan aniga waxa gudoomiyaha ku xigeenka gobolka Sanaag ee xisbiga wadani waxaan dhamaan halka ka salaamayaa bulshooyinka jamhuuriyadda Soomaaliland gaar ahaan bulshada gobolka Sanaag dhamaantii degmo iyo tuulo iyo qaryo waxaan ku salaamayaa salaanta islaamka assalaamu calaykum waraxmatullaahi wabarakaatu bacda salaan runtii waxaan aad uga cudur daaranayaa aniga oo ah gudoomiyaha xeerka gobolka 8 bisha waxa gobolka noogu yimi musharxi xisbiga wadane dr abdirahmaan maxamed abdullaahi cifo iyo gudoomiyaha xisbiga wadane gudoomiyaha xirs cali xaaj xasan oo kasoo kicitimay magaalada madaxda jamhuuriyadda Soomaaliland ee halgeysa halkaas oo ay naga qayb galeen ololihii badii ololaha xisbiga bishii 18-aad 2024-ka halkaas oo aan ku soo dhaweynay airport magaalada Arigabo marka waxaan aad iyo aad uga cudur daaranayaa hawlo jira awgood hawlihii doorashada abaabulkii iyo qorshihii shaqada ee 13-ka bisha awgeed anoo ka cudur daaranaya waxaan aad uga cudur daaranayaa musharaxa iyo gudoomiyaha xisbiga iyo dhammaan shacabweynaha gobolka Sanaag degmada Ciirgaabo degmada Ciirafweyn degmada Garadag iyo dhammaan bulshooyinka gobolka Sanaag ku sugan hawlgalkii iyo shaqadii iyo abaabulkii ay qabteen inaana u mahadcelin insaankuna haddii aanu bini'aadamku wixii uu ka mudan yahay iyo mahadcelinta uu ku leeyahay haddaanu ugu mahadcelin Ilaahay uu mahadceliyo taa baan uga cudur daaranayaa hawlo jira awdood iyo shaqooyinkii lagu furaa marka waxaan leeyahay dhammaan ugu horreyn bulshooyinka jamhuuriyadda Soomaaliland waxaan leeyahay aad iyo aad baan idinka mahadcelinaynaa ololaha gobollada dalka iyo gaar ahaan ololihii ugu dambeeyey 8 bisha ee maalinta Jimcaha oo ay nagala soo qayb galeen madaxda musharaxa iyo gudoomiyaha xisbigu waxaan aad iyo aad ugu mahadcelinayaa sidii looga qayb galay iyo dadaalkii iyo juhdigii ay sameeyeen dhammaan bulshooyinka gobolka Sanaag gaar ahaan degmada Ciirgaabo degmada Ciirafweyn degmada Galadag iyo dhammaan tuulooyinka iyo deegaanada uu ka kooban yahay gobolka Sanaag aad iyo aad baltaa uga mahadcelinayaa waxaan leeyahay ilaahay garabkiina ha galo shaqa aad leedihiin baad gudateen
تاس تاس ويه وحن كرو آد وقم هاد مغيا وانو مهد علنيا وشرحا دكتور عبد الرحمن حال عبد الله إرهو وشرحا حسبك وضني يقدوميها حسبك مضاني حس على حاج حسن ونقل سوقيب قلي وقدمينتي ولو لهي حسبك قبل كالسنة قال حالدك مدع إرقابه تاسنا آدي أدبان وقم هاد علنيا وحن ليا هاي حنبليو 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 هاي آدي أدبان كم هاد علنينا يضا وأي سوق لين سفر إركا وأنا كسر دويني إيربورتكا دك مدع إرقابة وقبل كسناك هالكاسو أي نقل قيب قلين حسكي يقولونه مال تاسدية دبشة كوبية تمناد لبضاكم يا فريلاتكا تاس تاس ويه وحن كالأم هاد إليا دمان بشوين تا دمان شقالها قبل كسناك حسبي قوضاني ووهو الرئيو جنير محمد عبد القرشيل وقدوميها قبلك قدوميها قلبك هوينك مضاني هذا أحمد علي قدوميها قلبك دنيا ردا مضاني حسن عبد القادر محمود قدوميها قلبك وإيقرنت إيه وإيقرنت دكتر ناسي بارود سلطان ناسي بارود إيه دمانكو حيقرنا دونا قدوميها حيقرنا دونا بان آدي أنا أمهد علنيا وحن كان أمهد علنيا دمان حبناها إيه هل ودينا ده حسبك هير قرن يهير قبل يهير دقمه وحليه هاي حبليه آدي أبالي كم هاد علينا شقدي أن قبلني أو أهيد أوليه ودن بيي إسيدي دي بشا مالتي جمعها مالتا سو شوه دي بلن يددال بلن يددال بلن يقرح بلن دمان بشوين تقبل كو أي كتشين وحلينا هاي تساك الله خير إذا هاي أبالك هاد هاي نسيه وحلو ددالين ولو هاو جلين او لوغ روحون او لوغا تون وشي لما قالوا واحد يهجر كين هجروا لما بشوينتا يشقالها حسبيغا يا قبر كسلاك يدقوي كيسا انت هدان كبحو وحن كالو كوحشينيا وحين يقال ما انت بشو حوية كوب يطرنكي بشي كوب يطرنال لما تكوني افريا لا تنكا وحين نوها رواد بثي وتاريخ تلتهاي لما يطرنكا بشا صدح يتم كان وحين أدرير إن هدي لهاي راضو إن دور الشدي هالكاس وهول بدن يشق بدن إنوت هذا لما شق على وينها حسب ذا قبل كسناك لما تود دوم ياشب دبويك يشق لها حسب ذا لما تود وحلا يهاي أفر إلى باتن كاس عضود وينو صوفول له صدح يتم كبشة كوب يتمناد لبدا كل إيو أفري راتنكا وحن لايه هاي قف كستي شقادا هالكي أكرابيقنا هاكا قبصدو هلو برارك سنادو هلو دلالو لما نشقال وينها وحن لايه هاي هبين إيو مالنتها إن شقادا قلينو قف كستي سكار كيسا وغورين وصو تشابكا كسوقاتو شقالا إيه لما نبلشوين تقبر كسراقنا يدقموين كودا يتولوين كودا يقريوين كودا لما نقوبها لقعضين يانا وحن لايه هاي وشي وحينو هدي صدح يرتبك بشا هدي إلى هاي لحظة وقرانو السنة هذا وشقالة إيو بلشوين تاد قبل كالسناك سنة قدام تاي هلقو برانو السنة هذا وهلو ديار قروبو مانتا صدح يرتبك بشا وقه مانتا قضين تا انقف كستا او تغو قوبتي كاركي سكورها انو تغو او كأضيو وحي قرشاهي وحي شقا وحي قرشاهي وحي سفرا وحي قالي وحي بحيرا وشهد وأسس أتينا وحن مرة بعد يمرسد حد بهم أمهد عليا وشرحها حسب جا دكتور عبد الرحمن محمد عبد الله وحن لا يهي ملح ويني سعدها سأنوها لي ورشدي يو كارك أي كورت دين بعنوها لي وحن كورت تينيا أما دمانتها أنوها تينيا نقول حسب لي يو دمان حمنه قبل كسلاك أنا ساك هالكاري تاني ذيننا وحن ديارنا هنا حرمتي لبالدقة بعد أقول إن شاء الله وحن لنا هاي لما أنتين أنكو برارك سنانو وحن كلوان آدي آدو مهد علنيا ودوم يحس على حاج حسن وصنع أنا أنكو نتشوين هاي إلا هاي إذن كي إن صوب حدونو حس بيقى وضاني يقدوم يحس على حاج حسن وحن إذن هالتين يا لما أن برشوين تجمولة السمال لان قول يشقوا عن يفتشنان يأمن عن إلى إنه وحن كلو إير عن كل ريا
وأنا أقول سينيا لما بشو أنت قبل كسناك لما قبيه بريا ولا قوي وحنا قوي كمشان كي يو حسبي كل مية أو إسبر كان تانا وحن دلال كذا يهوش يا كل شيء هذا طبعا عشو هدي وحكة صار نقطة وما أنت إلى عوا يرجعوا هذا الله له أو أي صبح سنة دوقي بري يا قبيه بري الدكان كي هرتي والنسو ذاكنا وإنه قصير لنا هدا وحكة صار كلنا وحوي وإذا سو ذاكنا بشوي تقبلك